پچھلی رات ہک جشن ہویا ہے، پنڈی دے وچ ہک جشن ہویا ہے، تے جس جشن دے اتے بھنگڑے پاتے ڳئے، وی جھمر پاتی ڳئی ہے۔ ماحول ہے، اڄ تاں سوشل میڈیا موجود ہے، تے پڑھݨ والا کوئی ہے تہاݙے جھنگ دا؟ اساں تاں سمجھدے ہاسے کوئی شئیت کوئی مشتاق شاہ، کوئی سلجھا ہویا ہوسے، اساں سمجھدے ہاسے، لیکن نہیں، اس تاں راتی کوئی میراثی توں ہی کم ٹپا رکھا ہے جی۔ اس توں وی اساں سمجھدے ہاسے جی، پتہ نہیں سید ہے وی سہی یا نہیں ہے، شاہ تاں ہے البتہ، شاہ ہور ہن، سید ہور ہن۔ اگر او ویسے سید ہے، سݙویندے تے سید ہے، تاں سیدیں دا اے کم نہیں ہے۔ اولاد رسول کوں اے باتاں زیب نہیں ݙیندیاں۔ تساں آپ اندازہ کرو، ہک قصیدہ لکھݨا ہووے، کیا گانے کوں سݨنا پوندے یا کوئی نہ؟ سݨدن نا، طرز سݨدن تاں پھر لکھدن۔ کیا ہک دفعہ سݨݨ نال قصیدہ لکھیج ویندا ہے؟ نہیں لکھ سڳدے۔ بار بار سݨدن۔ جیڑھا بار بار گناہ کریندا ہے، اوندا تیکوں ثواب کتنا تھیسے؟ ہک بندہ بار بار گناہ کریندا ہے، تے پھر اڳلی جیڑھی اس نے بدتمیزی کیتی ہے، بدکلامی کیتی ہے، بکواس کیتی ہے، او ملک العلماء قبلہ ملک اعجاز صاحب اوندے بارے اس نے بکواس کیتی ہے اور گھٹیا الفاظ استعمال کیتے نے اس منبر تے کھڑ کے۔ اساں تاں سمجھدے ہاسے سید کوئی شریف ہوسی جی، اے تاں کوئی گلوکار نکلے، کوئی اداکار ہے، کوئی فنکار ہے جی۔ بزرگ عالم دے بارے اس طرح دی گھٹیا زبان استعمال کرنا، تساں سوچ تک نہیں وے سڳدے۔ چونکہ میں او جملے دہرا ہی نہ سڳدا، میری حیثیت نہیں ہے میں ایسی عظیم شخصیت دے بارے ایسے جملے دہراؤں۔ اتنا بڑے مجمع دے وچ کھڑ کے، او تہاکوں تاں نماز پوری صحیح ݙا نہیں آندی، تہاکوں قرآن پڑھݨا ݙا نہیں آندا، تہاکوں نکاح پڑھݨا ݙا نہیں آندا۔ جنہیں بزرگیں تہاݙا نکاح پڑھیے، اے تھوڑا عرصہ انہیں ہک آکھا جو اساں اپݨے نکاح آپ پڑھسوں۔ شاید تساں ݙٹھا ہوسے سوشل میڈیا تے نکاح چلدے ودے ہن جی، مواکلتی فلاں فلاں، تساں صیغے سݨیے ہوسن انہیں کنوں، علماء توں ہٹن، انہیں آپ پڑھݨا شروع کیتے، جنہیں کوں صیغے نہ ہن آندے۔ نہیں، نہ جنازہ آندا ہے، نہ نماز آندی ہے، نہ تاں قرآن پڑھݨا آندے، نہ تہاکوں طہارت دا پتہ ہے جی۔ نماز دے ٹائم which کھڑ کے تساں منبر تے ݙیکھو، میکوں تساں ݙسو، گانے دی طرز تے جیویں قرآن پڑھݨا حرام ہے، ایویں آل محمد کوں پڑھݨا وی حرام ہے۔ جیویں گانے کوں تساں منبر تے نہیں پڑھ سڳدے، یا کسے قرآن دی آیت کوں اس گانے دی ہیندے اچ نہیں پڑھ سڳدے، ساز نال نہیں پڑھ سڳدے، اسی طرح کیا آل محمد جو ناطق قرآن ہن، انہاں دا ذکر تساں گانے دی طرز تے کر سڳدے ہو؟ پھر جھمراں پواوݨیاں، پھر ناچ گانے، کیا پیغام تساں دنیا کوں پئے ݙیندے ہو؟ سید تاں باکردار ہوندن، سید تاں شریف ہوندن، سید تاں نمازی ہوندن، جیڑھے اولاد رسول ہن، اساں تاں انہاں توں سکھݨا ہے۔ اے جتھاں میں ٻیٹھاں، اتھاں سادات کوں ٻہݨا چاہیدا ہے، سادات کوں وعظ و نصیحت کرݨی چاہیدی ہے۔ اساں غیر سید ہیسے، اساں انہاں کنوں سکھݨا ہے، سادات توں سکھݨا ہے۔ تے خود سید کھڑا ہوئے نچدا، سید کھڑا ہوئے بے دینی پھیلیندا۔ او سید باکردار ہوندن، با حیا ہوندن، با اخلاق ہوندن، دیندار ہوندن، متقی ہوندن، پرہیزگار ہوندن۔ سید گلوکار نہیں ہوندے۔ سید میراثی نہیں ہوندے، سید علماء کوں نہیں بھونکدے۔ انہیں سادات دی، اے سید آغا تقی شاہ صاحب قبلہ، انہاں سادات دی محنت ہے، انہاں علماء تے کوئی ݙسے۔ کل اگر کوئی ملتان دا اٹھی تے آغا صاحب دے بارے شروع ہو ونڄے، تساں کیا کریسو؟ پھر ساکوں آکھا ویندا جی منبر تے ایسی گفتگو نہیں ہووݨی چاہیدی۔ کیوں نہیں ہووݨی چاہیدی؟ ہک بکواس کرݨ والا علماء دے خلاف منبر تے بکواس کرے، اساں منبر تے نہ آکھوں تاں اساں کتھاں آکھوں؟ جے اگر کوئی تہاکوں حق دی ڳالھ کرے تاں پھر لومبیں دے ذریعے، لوفریں دے ذریعے دھمکیاں ݙیواوݨیاں۔ جی، او کوئی انہاں دھمکیاں توں نہیں ݙردا۔ جی۔ اور میں آکھݨا چاہندا ہاں، اور علماء انشاءاللہ، میری اپیل ہے علماء کرام دے اڳے، کہ ہݨ واضح پیغام ہووݨا چاہیدا ہے کہ ساݙا انہیں نال کوئی تعلق نہیں ہے، ساݙا کسے میراثی نال کوئی تعلق نہیں ہے۔ نہیں، اساں تاں سمجھا ہا کہ کوئی دینداری والی ڳل کریسن، کوئی نماز والی ڳل کریسن، کوئی ماحول اچھا جیہاں پیا بݨدا ہے۔ قبلہ صاحب دی تقریر کوں سݨنا چاہیدا ہے۔ قبلہ صاحب فرما رہے ہن اپݨی تقریر اچ، ملک اعجاز صاحب قبلہ، قبلہ صاحب فرما رہے ہن اپݨی تقریر اچ کہ چند ہک ذاکرین توں ہٹ کے اکثریت ایسے ہن۔ کیا پہلے بزرگ ذاکر نہ ہوندے ہن؟ علماء کرام انہاں دا احترام کریندے ہن، نمازی ذاکر گزرے ہن، اچھے ذاکر گزرے ہن، ادیب ذاکر گزرے ہن، جنہیں دیاں محنتاں ہن، اچھے اچھے ذاکر گزرے ہن۔ لیکن انہیں چ ہک او مصلے تے ٻہندے ہن، او لکھدے ہن، اور مصلے تے ٻہہ تے لکھدے ہن، رباعی مصلے تے ٻہہ تے لکھدے ہن، قصیدہ مصلے تے ٻہہ تے لکھدے ہن، بند مصلے تے لکھدے ہن۔ کیا اچھے ذاکر نہیں گزرے؟ نالے موصوف حوالہ پیا ݙیندے، فلاں ذاکر دا کہ اس ذاکر دا جنازہ امام پڑھایا، او ذاکر ہئی۔ تے نالے اڳلی بکواس آپ نے فرمائی ہے کہ جیڑھا مدرسے چ پڑھے، او ملک اعجاز جیہاں بݨدا ہے، تے ساکوں اہل بیت چݨے۔ وائے اہل بیت میراثی کوں نہیں چݨدے۔ امام حسین کہیں میراثی کوں، امام حسین چݨے تاں حر کوں چݨے۔ امام ایسے کوں چݨدن، ہر کہیں کوں امام نہیں چݨدے۔ بڑی ڈگری ݙے ݙتی ہے، اساں ذاکرین کوں امام حسین چݨے۔ ایندا مقصد ہے جو جیڑھا کجھ آکھے کھڑا اونکوں امام حسین چݨے۔ نہیں، نہیں، جنہیں کوں امام چݨدن، او اس طرح دے نہیں ہوندے۔ امام دا چݨو ناقص نہیں ہوندا۔ امام ہر کہیں کوں نہیں چݨدے۔ جی، بسم اللہ۔ ہک صلوات پڑھو نا بآواز بلند۔